السلام علیکم، میں بیوہ ہاں، میرے ݙو ٻال ہن تے میݙا خاوند فوت تھی ڳئے۔ کل یرکان کوں دل دی اٹیک آئی۔ میں اوندے مرݨ توں بعد اپݨے ابو کول آئی ہاں۔ ابو میݙا معذور ہے، ٻہوں غریب آدمی ہے، ٻہوں مشکل نال ہی گزارا تھیندے۔ مظفر ڳڑھ دے رہوݨ والے ہیسے، سرائیکی لوک ہیسے، ٻاہر دی مزدوری کر نہیں سے سڳدے۔ کوئی رشتے دار ٻالیں کوں کپڑے گھن ݙیندن، کوئی راشن نت، کوئی وی نہیں نال کھڑدا، چھوٹے ٻال ہن۔ 3 سال تھی ڳئن، میݙا میاں فوت تھی ڳئے۔ بس اپݨے بھابھیاں کہیں ویلے اچی جھکی ڳالھ کر گھندن، برداشت کرݨی پئے ویندی اپݨے ٻالیں دی خاطر۔ او میکوں پتہ ہے کیویں اساں گزریندے پئے سے، ٻہوں مشکل حالات گزردے پئن۔ کہیں ویلے تاں ٻال کوئی چیز منگدن، پیسے وی کائنی ہوندے ساݙے کول۔ ابو میݙا ہک لت کول معذور ہے، بڑی مشکل نال گزارا تھیندے۔ گھر وی کرائے تے۔ میݙے یتیم ٻالیں سانگے، میݙے سانگے تہاݙی مہربانی تھی سڳے تاں مدد کرو، میں تہاݙے واسطے دعا کریساں۔ مہربانی تہاݙی، اللہ میاں تہاکوں ڈھیر ݙیوے، ٻہوں زیادہ، ایندے کول وی زیادہ ݙیوے۔ تہاݙی مہربانی، اللہ سئیں تہاݙے بچیاں کوں خوش رکھے، ہمیشہ خوش رہو، پریشانیاں تہاݙیاں دور تھیون، کوئی ٹینشن نہ آوے تہاݙی زندگی۔ میݙے ٻالیں دے، یتیم ٻالیں دے سر دے اتے ہتھ رکھے۔ 5000 ملے ساکوں، تہاݙی مہربانی، میݙے ٻالیں دی مدد کرݨ سانگے، میݙی مدد کرݨ سانگے شکریہ ٻہوں سارا۔ اللہ میاں تہاکوں ایندے توں زیادہ ݙیوے، اللہ سئیں تہاکوں ٻہوں زیادہ ݙیوے، اساں غریبیں دی تساں مدد کیتے وے۔